السلام علیکم دوستا د هر سری دنیا کې هستین صبح تمام شم بخیر روزی خوش داشته باشین روزی بابرکت و موفق داشته باشین دوستا ما بارها گفتم که اکثر مردم باور شی قد عمل شی یکسان نیه باور شی قد عمل شی مکمل تضاد دره ایمان شی قد عمل شی تضاد دره و گفتار شی قد عمل شی تضاد داره میں نے ازرگو یک مسئلہ مگا د گفتار ملا کرو د کردار شی نکو ای بسیار کونا مسئلہ شما اندازہ کن کی ای طبقہ متاسفانہ بعضم ای ترنیه کی ہر کدم شی میترنا متر کی میں نے عام مردمہ اکثر شی گفتار و کردار شی جور نیا جناب مترا قرآن یک دنا ریزا آیت ہمیشہ معذوری غی طاقت شم نقل کرو نیزو بسیار واضح گفتہ پروردگار عالم مکو امو کسا کی دعوا منانا امو کسا کی ٹھیکیدار دینا امو کسا کی خود خورا اختیاردار دین مگرا و مغاز مو حق در ایک گب دی امنا خودون چی مگا کی قولو للناس حسنا یعنی قد مردم بطریق احسن گب دین قد مردم بسیار دا خوب طریقہ گب دین مگر متاسفانہ مول شما منگرنے کی امنا خودون چیز ساری ممبر اتر گوا مگا کہ ادم شرم مخرا دا فیس بک اتر گوا مگا کہ ادم شرم مخرا کی باید نہ کیا افلاطون یک قصے چی قد استاد چی بنو استاد چی سقراط بود سقراط 2400 سال پیش برے گفتگو یا اصول تیار کدا سیدنا اصول ددا کہ ادم یک گبرا چی رقم گبرا دول تول کنا اول ورد خدم پیمانہ ناپ کنا یا پیمائش کنا ازو بات بس بورا وہ گبرا بگیا افلاطون پیش استاد خوامات استاد شی سقراط بود افلاطون گفت کی استاد بسیار دا قار بود افلاطون گفت استاد ہم نوکر تو یا ہم کارگر خانے تو دا بازار خلاف تو بسیار چٹیات مگفت دیگه بسیار کلو دا قار بودک باز سقراط تیر اشارہ کت کی چپ کو سقراط پرسان کت کی چیز مگفت افلاطون بسیار جذباتی شدت احساساتی شدت گو دبارے تو چندان گبائی خوب نہ مگفت بس استاد ہم تر بسام اشارہ کت کی چپ کو قرار بشے از بعد سقراط گفت کی ازی پیش کی گبر قدزمہ بگی نقل کنی امی گبر دسے دنا ترزو دسے پیمانہ امیرا تھول ترزو کدا پیمائش کدا خوب تحلیل کو مو تحلیل دا پاکستان دا اردو تجزیہ مگا نا دا فارسی تجزیہ دیگر چیز رو مگا لیکن مو دا پاکستان تحلیل دا تجزیہ مگی دا اردو زبون اردو امی دا پورے پاکستان دا ہر زبو امی لفظ گھٹ شدہ گفتیر خوب تحلیل کو تجزیہ کو ازو بات تصمیم بگر ازو بات بز فیصلہ کو کہ امی گبارا تو قدزمہ بگی یا نہ افلاطون پرسان کت کہ امی سے دنا ترزو یا امی سے پیمانہ امی چیز خیلا سقراط پرسان کت کہ تو باور درے کہ امی گبارا کہ تو قدزمہ میں خائی بگی یعنی تو یقین درے تو باور درے کہ امی گبارا کہ تو میں خائی قدزمہ بگی امی گبار 100% راس افلاطون سر خوری ترسال دت کہ نہ راس نیا بس سقراط استاد چی خندہ کدا گفت کی بازم اگر امی گبارا تو قدزمہ بگی
دستو یا دزمه چی فایده میلاومشه؟ افلاطون هم سر خود تا گرفته قدومی چیم خو سنستاد خود توخ کده هیچ تورا نگفت. گفته چیز که دان خوره قب گرفت. سقراط گفت که اینیشی امو اول نه ترازویا اول نه پیمانه یا که ما تو رو گفتم که اگر یگو گبر تو قدزمه بگی امو گبر دزمه یا دستو چی فایده میرسه؟ حالی ما یم سنی دویمنه ترزو امو گبر که تو میخوایی قدزمه بگی یا به اصطلاح چغلی کنی امی چغلی بود دیگه نه که فلانی انتر کار کده امو یگو خوب گبه افلاطون بس هم سر خسل داد که نه باز گفت نه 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 بالکل خوب گب نیه. سقراط خندید استاد چی بس هم خندید. افلاطون رو گفت در نظر از تو یگو گبی بدره اگر قد استاد خو نقل کنی یمو خوب معلوم مشه. افلاطون باز سر خسل داد که نه. سقراط گفت امی گب د دویمنه ترزو هم برابر نمایا د دویمنه پیمانه هم امی گب برابر نمایا د دویمنه ترازو هم جو د دویمنه پیمانه جوب نمایا. افلاطون سر خطا گرفته قرار ایسته شد بسم هیچ تورا نگفت. بس سقراط یک کم مکس کد یک کم درنگ کد گفتینا لی آخری ترزو یا پیمانه را قد تو مگم تو مرا امیر بگی که امو گبر کی تو قصد داری قد از ما بگی امو درما یگو فایده داره یا نه امو گب تو برای از ما یگو فایده داره یا نه. افلاطون باز سر خسل داد نه. باز عرض کد پیش استاد خو گفت استاد محترم امی گبا خو کی ما قدستو بگم هیچم د فایده شما نیسته. سقراط خنده کده گفت اگر د فایده از ما بالکل نیه بس چرا قد از ما مگی چیز ضروره که تو ام گبر قد از ما بگی. سقراط نمی سه اصول گفتگوی را د 2400 سال پیش جوړ کدد. تمام شاگردای سقراط بلی امزی اصول عمل مکدن و پیش از نقل کدو گپ خورا بری امزی سے ترازو تول مکت کہ اگر امی گبر کی ما میں قائم د مجلس نقل کنم امی گبر میں قائم خد استاد خو نقل کنم امی گبر ما میں قائم خد یگو کس دیگا نقل کنم امی گبر اگر ما میں قائم د کلاس نقل کنم د ساری ممبر نقل کنم آیا امی گپ 100% راس است ای اولنا اصول گپ زدوه. دویمنا اصول چی ہے کہ آیا امی گپ خوبه امی گبر کی ما نقل کنم خوبه امی دوار کی ما د ساری ممبر میشنم مزنم امینا خوب گبه امی مردم که د ممبر شیشته امینا همزی گبا چیز یاد میگره اولاتا امی ریزگگو امینا ریزگگوش همزی گبا چیز یاد میگره. آیا امی گپ برای امزو شنوینده امو کسا که امی گبا ازمر گوش منه یا من از فیسبوک نوشتنم امونا میخانه آیا امی گبا برای امزنا مفید است یا نه. سه اصول نه دو دفعه تکرار کردم بلدیشم اگر یگو گب بلے ہر پیمانہ بلے ہر سے پیمانہ جوب میں مت کو شاگردائی سقراط قد دیگرو نقل مکت اگر د یک پیمانه هم جوب نمیمد مثلا د اولنیش جوب نمیمد یا د دویمنیش جوب نمیمد یا د سیمنیش جوب نمیمد بزو گبره اونا نمو گفت بالکل نمو گفت.
بعض ما ہمو آیت قرآن قد بری سن تکرار نمگا قولو للناس حسنا. اگر مو تمام بشی د منبر د مجلس د ممانیا د نظرہ دا جایائی کی مردم کلو ہے د جلسے خو د تقریر خو د نوشتے خو د فیس بک کی تمام دنیا میں خانہ گبر بلیمزی سے اصول تول کنی بلیمزی سے ترازو تول کا د بگی ہم مردم گوش کرنا مزمی دا ہم ازوی گو چیز یاد مگرا ہم نفاق نہ مفتبین مردم نفاق پیدا نمشا ہم فساد پیدا نمشا ہم خوب متاسفانہ ہمو ادبا کی مگما گب ازمر باید شما بلیش عمل کنین گب ازما کستا بسیار بزرگ گب ازما کستا بسیار محترم گب ازما کستا بسیار ارزش درہ ونمنا در و بکارار مننا. حالانکہ یہ اصول بڑے عزی نہیں ہے کہ تو ساری ممبر کی شیشتی بازی گب بگی تو ساری سٹیج سیاسی کی بال چلی جلسے پارٹی تو بھی گبار بگی یہ گواہ بلدی عزی ہے کہ ہر انسان از گب زدو پیش ہم گبر بلیم سے ترازو تول کنا اگر جو بمات بگیا کہ نمات نہ گیا قولو للناس حسنا. سلامت بشن تمام شو.